شافعي فقيه قاضي ابو زيد الطبوسي، انهي جو ڪتاب آهي اصول فقه ۾ تقويم الادله في اصول الفقه، بيروت مان شايع ٿيو. مقلدين جو ذڪر ڪري ٿو، چوي ٿو فالمقلد في حاصل امره ملحق نفسه بالبهائم في اتباع الاولاد الامهات علي مناهجها بلا تمييز فان الحقه بها ومعه آلة التمييز فالسيف اولي به. چوي ٿو مقلد نتيجي جي اعتبار سان پاڻ کي جانورن سان ملائي ٿو، جي جانور جو ٻچو ماء جي پويان ڊوڙندو آهي، اهو ئي مقلد جو مزاج آهي، اکيون بند ڪري پنهنجي امام جي پويان هلندو. اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا ايها الذين آمنوا اطيعوا الله واطيعوا الرسول ولا تبطلوا اعمالكم. وقال الامام ابو عبد الله محمد بن اسماعيل بن ابراهيم بن مغيرة بن بردزبة الجوفي البخاري رحمه الله: حدثنا محمد بن سنان قال حدثنا فليح قال حدثنا هلال بن علي عن عطاء بن يسار عن ابي هريرة رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال: كل امتي يدخلون الجنة الا من ابى. قالوا: ومن يأبى؟ قال: من اطاعني دخل الجنة ومن عصاني فقد عبا. رب يسر ولا تعسر وبك يا فتاح نستعين. عزيزان دين، مون کان اڳ ۾ توهان اسان جي جماعت جي مايا ناز خطيب فضيلة الشيخ مولانا محمد خان توحيدي حفظه الله جي زباني نماز جو مسنون طريقو ٻڌي چڪا ۽ مون کان بعد به انتهائي اهم خطاب بالخصوص فضيلة الشيخ ڊاڪٽر عبدالحفيظ سمون حفظه الله ناظم اعليٰ جمعيت اهل حديث سنڌ انتهائي اهم خطاب توهان ٻڌندا. آئون انتهائي اختصار سان خير الڪلام ما قل و دل جي تحت چند گذارشات توهان جي سامهون رکندس. انداز بيان اگرچه ڪجھ شوق تو نهين ميرا، شايد ڪي اتر جائي تيري دل ۾ ميري بات. عزيزان دين، دين اسلام دليل، ثبوت ۽ برهان جو نالو آهي. هن دين ۾ بغير دليل جي، بغير ثبوت جي انهن کي تحقيق جو دلائل جو پابند ڪيو آهي. قرآن ڪريم ۾ الله رب العالمين يهود ۽ نصارا جي هڪ دعويٰ جو ذڪر ڪيو. انهن اهو دعوو ڪيو ته جنت ۾ صرف يهودي ويندا يا عيسائي ويندا. الله رب العالمين جواب ڏنو، فرمائي هاتو برهانڪم ان ڪنتم صادقين، اگر توهان پنهنجي دعوي ۾ سچا آهيو ته دليل آڻيو. هي دين نالو ئي دليل جو آهي. ليهلڪ من هلڪ عن بينه ويحيي من حي عن بينه، هتي ڪو زنده رهي دليل جي بنياد تي، ڪو مري دليل جي بنياد تي. ائين چئجي ته دين اسلام نالو ئي دليل ۽ ثبوت جو آهي ته غلط نه ٿيندو. ۽ هن دين ۾ دليل ڪنهن شخصيت جو فرمان ناهي، ڪنهن امتي جو قول ناهي، ڪنهن عالم جي راء ۽ فتويٰ ناهي، بلڪه دين ۾ دليل اگر نالو آهي الله جي ڪتاب قرآن جو ۽ محمد رسول الله صلي الله عليه وسلم جي فرمان جو. ايستائين جو هن دين ۾ امت جو وڏي ۾ وڏو عالم سيدنا ابوبڪر صديق رضي الله عنه جهڙي هستي ڇو نه هجن؟ انهن جي ڳالهه به نبي اڪرم صلي الله عليه وسلم جي تائيد ۽ تصديق جي محتاج آهي. حالانڪه ابوبڪر رضي الله عنه حديث ڪتاب صحيح بخاري ۾ عظيم صحابي ابو سعيد خدري جو فرمان موجود آهي. فرمائن ٿا وڪان ابو بڪر اعلمنا، ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه علم ۾ سڀني صحابه کان مٿي هئا، امت جا وڏي ۾ وڏا عالم، انبياء کان بعد سڀ کان افضل هستي، ليڪن دين ۾ صديق اڪبر جي ڳالهه به الله جي پيغمبر جي تائيد ۽ تصديق جي محتاج آهي. حديث ڪتاب صحيح بخاري ۾ ڪتاب التعبير ۾ باب من لم ير الرؤيا لاول عابر اذا لم يصب ۾ حديث موجود آهي. عظيم صحابي سيدنا عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، الله جي پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم وٽ هڪ نوجوان اچي ٿو، اچي ڪري الله جي پيغمبر جي سامهون پنهنجو خواب ذڪر ڪري ٿو ته الله جا پيغمبر اني رايت الليلة في المنام، مون اڄ رات خواب ڏٺو آهي. ياد رکو خواب ڏسڻ وارو اگر نبي آهي ته انهي جو خواب وحي آهي، دين آهي. خواب جي تعبير ٻڌائڻ وارو اگر نبي آهي ته اها تعبير بلڪل درست آهي، ان ۾ خطا جو ڪو امڪان ڪونهي. اگر خواب ڏسڻ وارو امتي آهي، عام انسان آهي، انهي جو خواب ڪو دين ڪونهي. اڄ دوستن پنهنجي دين جو بنياد خوابن تي به رکي ڇڏيو آهي. اهڙي نموني سان خواب جي تعبير ٻڌائڻ وارو ڪو عام انسان آهي، انهي جي تعبير درست به ٿي سگهي ٿي، غلط به ٿي سگهي ٿي. نوجوان الله جي پيغمبر جي سامهون پنهنجو خواب بيان ڪري ٿو، چوي ٿو الله جا پيغمبر آئون ڏسان ٿو اسان ڪجهه نوجوان آهيون، هڪ ميدان ۾ گڏ آهيون، آسمان کان هڪ ڪڪر اچي ٿو، هڪ بادل اچي ٿو، اچي ڪري اسان تي ڇانو ڪري ٿو. الله جا پيغمبر آئون ڏسان ٿو آسمان مان ٻه شيون گيهه ۽ ماکي ٽمي رهيا آهن. اسان مان هر ماڻهو انهن ٻنهي کي گڏ ڪري پيو. فالمستڪثر والمستقل، ڪو گهٽ گڏ ڪري پيو، ڪو گهڻو گڏ ڪري پيو، محروم ڪو به ناهي. الله جا پيغمبر آسمان کان هڪ رسي اچي ٿي، توهان انهي رسي جي قريب آهيو، آسمان تي چڙهو ٿا، اسان جي نگاهن کان غائب ٿيو ٿا. توهان کان پوء ٻيو شخص اچي ٿو، اهو توهان جي اتباع ڪندي آسمان تي چڙهي ٿو، اسان جي نگاهن کان غائب ٿي وڃي ٿو. وري ٽيون شخص اچي ٿو، اهو به انهي رسي تي هلي ٿو. الله جي اختصار ڪندو هلان، نبي عليه الصلوة والسلام جي سامهون انهي نوجوان اهو پنهنجو خواب بيان ڪيو. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه امت جا وڏي ۾ وڏا عالم نبي عليه السلام کان اجازت طلب ڪن ٿا، فرمائن ٿا الله جا پيغمبر اگر توهان اجازت ڏيو ته انهي خواب جي تعبير آئون ٻڌايان ٿو. نبي عليه السلام اجازت ڏين ٿا. ابوبڪر فرمائن ٿا الله جا پيغمبر اما الذلة فالاسلام، آسمان تي جيڪو ڪڪر آهي، ڇانو ڪندڙ شيء آهي، انهي مان مراد اسلام آهي. ٻه شيون جيڪي ٽمن پيون گيهه ۽ ماکي جي صورت ۾، هڪ مان مراد قرآن آهي، ٻي مان مراد قرآن جي لذت مٺاس آهي. صراط مستقيم جيڪا رسي اچي ٿي، انهي مان مراد سڌو رستو آهي، حق واري راهه آهي. الله جا پيغمبر توهان سڄي زندگي انهي صراط مستقيم تي قائم رهندا. توهان جو جانشين ايندو توهان جي نقش قدم تي هلندو. ابوبڪر صديق اها تعبير ٻڌائين ٿا ۽ نبي عليه السلام کان تصديق ڪرائين ٿا. صحابي جي فڪر کي سمجهو، صحابه جي منهج کي سمجهو. ابوبڪر صديق پنهنجي تعبير کي حرف آخر ڪونه ٿا سمجهن. تصديق ڪرائين پيا الله جي پيغمبر کان، محمد رسول الله صلي الله عليه وسلم کان. نبي عليه السلام جواب ڪهڙو ڏين ٿا؟ فرمائين ٿا، ابوبڪر توهان تعبير ته ٻڌائي آهي، اصبت بعضا واخطات بعضا، ڪجهه توهان درست ٻڌائي آهي، ڪجهه غلط ٻڌائي آهي. ۽ نبي عليه السلام انهي غلطي جي نشاندهي ڪونه ڪئي. فڪر اسان کي ڪهڙي ملي؟ پنهنجي سوچ جي اصلاح ڪريو، فڪر جي اصلاح ڪريو، منهج پنهنجو درست ڪريو. ابوبڪر صديق رضي الله عنه جو به اهو نظريو آهي، هن دين ۾ الله جي پيغمبر جي ڳالهه حجت، نبي عليه السلام جي ڳالهه دليل آهي. الله جي پيغمبر کان علاوه هر ڪنهن جي ڳالهه نبي عليه السلام جي تائيد جي محتاج آهي، تصديق جي محتاج آهي. ٻڌايو ابوبڪر صديق کان وڏو ڪو عالم ٿي سگهي ٿو؟ ڪو علم جو امام ٿي سگهي ٿو؟ جنهن جي خلافت مسلم خليفه بلا فصل. اگر صديق اڪبر جي ڳالهه به الله جي پيغمبر جي تائيد جي محتاج هجي ته پوء ڇا اهڙو ڪو عالم دنيا ۾ آهي جنهن جي متعلق اسان اهو نظريو رکون ته انهي جي هر ڳالهه حرف آخر آهي، اسان کي اکيون بند ڪري انهي جي پويان لڳڻو آهي، نه قرآن کي ڏسڻو آهي نه محمد صلي الله عليه وسلم جي فرمان کي ڏسڻو آهي. هڪ ٻيو مثال اوهان جي سامهون رکي ڪري پنهنجي موضوع جي طرف ايندس. حديث جي ڪتاب صحيح بخاري ۾ ڪتاب الفرائض ۾ باب ميراث ابنة ابن مع ابنة ۾ حديث موجود آهي. الله جي پيغمبر جو صحابي سيدنا ابو موسيٰ اشعري رضي الله تعالٰي عنه ڪنهن تعارف جا محتاج ناهن، صرف ايتري ڳالهه ئي ڪافي آهي الله جي پيغمبر جا صحابي. صحابي هجڻ ڪو معمولي شرف ناهي، ڪو معمولي اعزاز ناهي. قرآن چيو وڪلا وعد الله الحسنی، الله جي پيغمبر جا سڀ صحابه الله سڀن سان جنت جو وعدو ڪيو. جنهن خاندان سان تعلق آهي اشعري خاندان، نبي عليه السلام فرمائن ٿا انا منهم وهم مني، اشعري منهنجا آهن آئون انهن جو آهيان. انهي عظيم خاندان سان تعلق رکندڙ مسئلو اچي ٿو وراثت جو مسئلو. سائل سوال پڇي ٿو ابو موسيٰ کان رضي الله عنه ته هڪ شخص گذاري چڪو، انهن جي ملڪيت موجود آهي، جائيداد موجود آهي، ليڪن انهن جي وارثن ۾ ڪو به مرد وارث ڪونهي، ٽي عورتون آهن، هڪ انهن جي نياڻي آهي، هڪ انهن جي ڀيڻ آهي، هڪ انهن جي پوٽي آهي. ٽي عورتون آهن. ٻڌايو انهن جي ملڪيت کي تقسيم ڪيئن ڪريون؟ ابو موسيٰ رضي الله عنه جي سامهون الله جي پيغمبر جو فرمان ڪونه هو. قرآن جي ٻن آيتن کي سامهون رکي ڪري اجتهاد ڪن ٿا. قرآن ڪريم ۾ الله رب العالمين جتي نياڻين جي وراثت جو ذڪر ڪيو، الله رب العالمين فرمايو اگر نياڻي اڪيلي آهي پوري جائيداد مان انهي کي اڌ ملندو. ۽ قرآن جي ٻي آيت آيت ڪلاله انهي ۾ الله رب العالمين ڀيڻ جي متعلق ذڪر ڪيو، اگر ميت آهي، ڪلاله آهي، انهي جو اولاد ناهي، ماء پيء ناهن، انهي جي وارث ڀيڻ ٿئي ٿي، اڪيلي آهي، انهي کي به اڌ ملندو. ابو موسيٰ فرمائن ٿا، اڌ ملڪيت ڀيڻ کي ڏيو، اڌ نياڻي کي ڏيو، پوٽي محروم آهي. ليڪن مسئلو دين جو آهي. صحابي اڃا به سائل کي تحقيق جي لاء اڳتي موڪلي ٿو، وڃ تحقيق ڪر، مون کان وڏو عالم عبدالله بن مسعود موجود آهي رضي الله عنه، انهي کان تصديق ڪرائي، ليڪن حسن ظن جو اظهار ڪن ٿا، فرمائن ٿا فسيتابعني، عبدالله بن مسعود منهنجي ڳالهه جي تائيد ڪندا. تصديق ڪندا. سائل مسئلو کڻي عبدالله بن مسعود وٽ وڃي ٿو ته ابو موسيٰ هي فتويٰ ڏني آهي ۽ ابو موسيٰ جملو به اهو چيو آهي رضي الله عنه ته عبدالله بن مسعود منهنجي تائيد ڪندا، تصديق ڪندا. عبدالله بن مسعود جي جواب تي غور ڪريو، پنهنجي منهج جي اصلاح ڪريو. عبدالله بن مسعود ڇا فرمائن ٿا؟ فرمائن ٿا لزللت اذا. وما انا من المهتدين ائين ڪونه ٿا چون ته معاذ الله ابو موسيٰ گمراهه ٿي ويو، نه، انهي کي اجتهاد جي ڪري الله اجر ڏيندو، ليڪن مون دلائل جي باوجود به اگر انهي ڳالهه جي پيروي ڪئي ته آئون گمراهه ٿي ويندس. آئون هدايت وارن ۾ ڪونه رهندس، ڇو؟ منهنجي سامهون الله جي پيغمبر جو فرمان موجود آهي. اقضي فيها بما قضي النبي صلي الله عليه وسلم، آئون اهو فيصلو ڪندس جيڪو الله جي پيغمبر ڪيو، محمد رسول الله صلي الله عليه وسلم. نبي عليه السلام جي سامهون اهو ڪيس آيو، الله جي پيغمبر حڪم ڏنو ته جائداد جا ڇهه حصا ڪيو. اڌ نياڻي کي ڏيو ٽي حصا، ڇهون حصو پوٽي کي ڏيو، بقايا ٻه حصا ڀيڻ کي ڏيو. نبي عليه السلام پوٽي کي ڇهون حصو ڏنو، اگر نياڻي اڪيلي آهي. ابو موسيٰ ڪير ٿيو انهي کي محروم ڪرڻ وارو؟ رضي الله عنه. الله جا ٻانهو هي دين آهي، هي دين مذاق ناهي، هي دين مسخري ناهي، هي دين نالو ئي تحقيق جو آهي. هي دين نالو ئي دليل جي پيروي جو آهي. هن دين ۾ الله اسان کي حڪم ڏنو فتبينوا تحقيق ڪريو. علماء کان سوال ڪيو، مسئلا پڇو. ليڪن اسان وٽ مزاج ڇا آهي؟ اسان وٽ ته باقاعدي تحقيق جي مقابلي ۾ دلائل جي مقابلي ۾ انهي تقليد کي دين جي طور تي پيش ڪيو وڃي ٿو. سڀ کان پهرين اها ڳالهه سمجهڻ ضروري آهي تقليد هوندي ڇا آهي؟ تقليد جي هڪ اصطلاحي تعريف جيڪا ڪتابن ۾ لغت ۾ اصول فقه جي ڪتابن ۾ موجود، ليڪن مقلدين جي عرف کي به ڏسو ته هي ماڻهو ڪهڙي تقليد ڪن ٿا. قبول قول يخالف الڪتاب والسنه، هي ماڻهو انهي قول جي پيروي ڪن ٿا جيڪو امام جو قول هجي، فقه جو مذهب مسلڪ هجي، فقهي مسئلو هجي، الله جي ڪتاب جي خلاف ڇو نه هجي. محمد رسول الله صلي الله عليه وسلم جي فرمان جي خلاف ڇو نه هجي. هڪ طرف الله جي پيغمبر جو فرمان، الله جو فرمان، ٻئي طرف فقه جو مسئلو. هاڻي مقلد ڇا ڪندو؟ قرآن کي ٺڪرائي ڇڏيندو. حديث کي ٺڪرائي ڇڏيندو، پنهنجي فقه جي مسئلي کي، پنهنجي امام جي قول کي ڪڏهن به رد ڪونه ڪندو. اها تقليد بدترين گمراهي آهي. الله جي دين ۾ انهي جو ڪو وجود ئي ڪونهي. الله اسان کي دلائل جو پابند ڪيو، حڪم ڏنو، فرمائي ولا تقف ما ليس لك به علم، انهي شيء جي پيروي نه ڪر جنهن جو توکي علم ئي ڪونهي. بي دليل ڳالهه جي پيروي نه ڪر. هي تقليد نالو ئي بي دليل شيء جو آهي. اکيون بند ڪري ڪنهن جي پويان هلڻ، ڀلي انهي جي ڳالهه قرآن جي خلاف ڇو نه هجي، حديث جي خلاف ڇو نه هجي. اها ڳالهه جذباتي ڪونهي، انهن جو اصول ئي اهو آهي. حنفي اصول فقه جو پهريون ڪتاب اصول الڪرخي ۽ لکڻ وارو ڪير آهي؟ ڪرخي حنفي، جنهن جي متعلق محدثين جي گواهي رأس في الاعتزال، ڪٽر معتزلي، اصول لکي ٿو، ڪل آية تخالف ما عليه اصحابنا فهي مؤولة او منسوخة. چوي ٿو هڪ طرف الله جو ڪتاب قرآن اچي وڃي، ٻئي طرف اسان جي فقه جو مسئلو اچي وڃي. هاڻي اسان کي ڇا ڪرڻو آهي؟ اسان انهي قرآن جي آيت جو مطلب بگاڙينداسين، تاويل ڪنداسين، ٽوڙي مروڙي غلط مطلب بنائي ڪري پنهنجي امام جي قول سان مطابق بنائينداسين. اگر حديث واضح هجي، قرآن جي آيت واضح هجي، تاويل جي گنجائش نه هجي، اسان مطلب بگاڙي نه سگهون، پوء به امام جي قول کي ڪونه ڇڏينداسين، پوء اها ڳالهه چونداسين ته هي آيت منسوخ، هي حديث منسوخ آهي. الله جا ٻانهو ڪيڏي جرئت آهي. تلقين ڪئي وڃي پئي قرآني آيت جو مطلب بگاڙڻ جي، تاويل جي، تاويل سمجهو ٿا؟ بعيد بري پري قسم واري تاويل آسان مثال سان سمجهايان. الله رب العالمين مرد کي هڪ ئي وقت ۾ چار گهرواريون نڪاح ۾ رکڻ جي اجازت ڏني. قرآن ڪريم ۾ الله جو ارشاد آهي، فرمائي فانڪحوا ما طاب لڪم من النساء مثنی وثلاث ورباع. نڪاح ڪريو ٻه ٻه، ٽي ٽي، چار چار. اگر ڪو ماڻهو انهي آيت جو مطلب بگاڙي، ٻه ٻه گهڻا ٿيا؟ چار، ٽي ٽي، ڇهه، ڇهه ۽ چار رباع، چار چار 18. مطلب بگاڙي يا فتويٰ ڏي 18 شاديون ڪيو، حالانڪه قرآن جي مدعا جي خلاف آيت جو مطلب ئي بگاڙي ڇڏيائين. حنفين جي تاويل انهي کان به خطرناڪ هوندي آهي، انهي کان به خطرناڪ. مثال ڏيندو هلان، الله جي پيغمبر جي حديث آهي، لعن الله المحلل والمحلل له. انهي حديث جو ترجمو به هڪ مقلد پير ڪرم شاهه ڀيروي ترجمو ڪري ٿو، الله ڪي ڦٽڪار حلالا ڪرني والي پر اور جس بغيرت ڪي ليي حلالا ڪيا جائي اس پر به الله ڪي ڦٽڪار. حنفين جي سامهون جڏهن اها حديث اچي ٿي، الله رب العالمين حلالو ڪرڻ واري تي لعنت ڪئي آهي، ليڪن فقه جو مسئلو آهي، تاويل ڪهڙي ڪيائون؟ ويحتمل انه اراد باللعن الرحمه. چون ٿا ممڪن آهي حديث ۾ ته لعنت آهي ته حلالو ڪرڻ وارو لعنتي، جنهن جي لاء حلالو ڪيو وڃي پيو اهو به لعنتي. حديث فقه جي خلاف اچي وئي، تاويل ڪيائون ته ممڪن آهي هتي لعنت مان مراد رحمت هجي، لعنت مان مراد رحمت هجي. لعنت ۽ رحمت زمين آسمان جو فرق. سڀاڻي ڪو وياج کائڻ وارو بچي ويندو ته الله رب العالمين وياج کائڻ واري تي، وياج تي گواهي ڏيڻ واري تي، لکڻ واري تي، سڀني تي لعنت ڪئي. اهو اچي ڪري مفتي صاحب کي چوي، سائين توهان به اهو سبق مون کي پڙهايو آهي، حلالي تي اگر الله جا پيغمبر لعنت ڪن ته اهو رحمت بنجي وڃي ته وياج واري جو ڪهڙو قصور؟ شراب پيئڻ واري تي الله جي پيغمبر لعنت ڪئي، سڀاڻي اهو به چوندو هتي لعنت مان مراد رحمت. حديث جي تاويل ڪنداسين، خود نهين بدلتي قرآن ڪو بدل ديتي هين. پاڻ ڪونه بدلندا، الله جي پيغمبر جي فرمان کي بدلائي ڇڏيندا، نبي عليه السلام جي حديث کي بدلائي ڇڏيندا. چوي ٿو هر آيت جيڪا اسان جي مذهب جي خلاف اچي، پهريون طريقو اهو ان ۾ تاويل ڪنداسين، ان جو مطلب بگاڙينداسين، ٽوڙي مروڙي پنهنجي فقه جي مطابق ڪنداسين. اگر تاويل جي گنجائش نه هجي، حديث واضح هجي، پوء چونداسين اها منسوخ آهي. انهي تقليد جي متعلق ڪنهن مسلمان کي شڪ نه هجڻ گهرجي يا گمراهي. ۽ اها ڳالهه خود امام اهل سنت جنهن کي چون ٿا سرفراز خان صفدر الڪلام المفيد ۾ تسليم ڪري چڪو، اگر ڪوئي ضدي مقلد يه بات ٺان لي ڪه قرآن يا حديث امام ڪي خلاف آئي گي، ڦر ڀي قرآن اور حديث ڪو نهين مانون گا، امام ڪو مانون گا، چوي ٿو وو مشرڪ هي لا شڪ في. اهڙو مقلد مشرڪ آهي، انهي جي مشرڪ هجڻ ۾ ڪو شڪ ئي ناهي. فتويٰ اسان جي ناهي، توهان جي امام اهل سنت جي. ڪئي مثال موجود، نبي عليه السلام جا واضح فرمان اچي ويا، مذهب جي خلاف آهن يا دليل نه به ملي پوء به مذهب کي ڪونه ڇڏيندا. جامع ترمذي جي هڪ شرح لکي معارف السنن جي نالي سان مولوي محمد يوسف بنوري، جنهن جي نالي تي جامعه بنوريه قائم، چوٿين جلد جي اندر هڪڙو مسئلو بيان ڪري ٿو. توهان هنن کان ٻڌو هوندو نماز عشاء جون رڪعتون گهڻيون آهن؟ چوندا آهن 17، 17 رڪعتون، چار سنت غير مؤڪده فرض کان پهرين، چار فرض، وري ٻه سنت مؤڪده، وري ٻه نفل، وري ٽي وتر، وري ٻه نفل، ٽوٽل 17 بنائيندا. چار رڪعتون جيڪي فرض کان پهرين پڙهن ٿا، قرآن ۽ حديث ۾ انهن جو ڪو دليل ڪونهي. يوسف بن نوري انهي مسئلي تي بحث ڪري ٿو، چوي ٿو فقه حنفي ۾ اهو مسئلو موجود آهي ته چار رڪعتون سنت غير مؤڪده فرض کان پهرين آهن، ليڪن مون کي ڪا به اهڙي حديث ڪونه ملي، ڪا به اهڙي حديث ڪونه ملي. ۽ پاڻ کان اڳ ۾ هڪڙي حنفي جو ذڪر ڪري ٿو، قاسم بن قتلوبغه، انهي به وڏي تحقيق ڪئي، وڏو ماهر هو، انهي کي به ڪا اهڙي حديث ڪونه ملي. هاڻي ڇا ڪريون؟ ڇڏي ڏيو، حديث ناهي، بي دليل آهي، ليڪن مقلد هجي ۽ ڇڏي ڏي اهو ممڪن ڪونهي. تاويل ڪهڙي ڪري ٿو، حسن ظن جو اندازو لڳايو. چوي ٿو، ربما يڪون حجة في ڪتب ائمتنا المخطوطة او الضائعة. چوي ٿو، ممڪن آهي انهي جو دليل انهن ڪتابن ۾ هجي جيڪي قلمي آهن، مخطوط آهن، اڃا ڇپيا ڪونه آهن، يا انهن ڪتابن ۾ هجي جيڪي ضايع ٿي چڪا، جيڪي برباد ٿي چڪا، جن جو الله جي زمين تي ڪو وجود ئي ڪونهي، انهن ڪتابن ۾ دليل هجي. هاڻي پهرين اهي ڪتاب ڳوليو، پوء انهن مان اها دليل ڳوليو. هڪ فرقي جو امام غائب ۽ غار ۾ ويو هليو، هنن جا دلائل ئي غائب، پوري فقه جا دلائل غائب. وجه ڇا آهي؟ وجه اها آهي پهرين فقه لکي اٿن، بعد ۾ دلائل ڳولڻ جي پويان لڳي ويا. اها ڳالهه منهنجي ناهي. تقرير ترمذي جي نالي سان هڪ ڪتاب ڪتب خانه مجيديه ملتان مان شايع ٿي. لکڻ وارو حسين احمد چانڊوي، جنهن کي حسين مدني چون ٿا، شيخ الاسلام. چوي ٿو، فقه حنفي جا متون اهي پهرين آهن، عبارتون فقه حنفي جون پهرين آهن، ليڪن امام صاحب کان دلائل منقول ئي ڪونهي. انهن فقه حنفي جي مسئلن جا دليل امام صاحب ڏنا ئي ڪونهي. هاڻي دليل پاڻ کي ڳولڻا آهن، ۽ دليل انهن وٽ ڪهڙي شيء آهي؟ الله جو ڪتاب نه، محمد صلي الله عليه وسلم جو فرمان نه. ڇو؟ حنفي اصول جو معروف ڪتاب آهي مسلم الثبوت، لکي ٿو، اما المقلد فمستنده قول مجتهده لا ظنه ولا ظنه. مقلد جو دليل نه الله جو ڪتاب، نه محمد جو فرمان صلي الله عليه وسلم، مقلد جي لاء دليل آهي صرف امام جو قول، صرف امام جو قول. مولوي محمود الحسن ديوبندي، جنهن کي اسير مالٽا چون ٿا، شيخ الهند، ان جو ڪتاب آهي ايضاح الادله، لکي ٿو، اسان تي امام جي قول کان علاوه ڪنهن ٻئي دليل جو پابند ڪرڻ بعيد از عقل. اسان حنفي آهيون، مقلد آهيون، اسان صرف امام جي قول جا پابند آهيون، قرآن جا پابند ڪونه آهيون، حديث جا پابند ڪونه آهيون. مثال ڏئي ٿو حسين احمد مدني تقرير ترمذي ۾، ڪتب خانه مجيديه ملتان مان شايع ٿي، چوي ٿو، ٽي مقلد عالم، هڪڙو شافعي مقلد آهي، ٻيو حنبلي آهي، ٽيون حنفي آهي، ٽئي نماز ۾ هٿ ٻڌين ٿا. ٽئي گڏجي ڪري هڪ مالڪي مقلد سان ملن ٿا ۽ مالڪي نماز ۾ هٿ ڇڏي ٿو. ٽئي انهي کان دليل جو مطالبو ڪن ٿا ته اسان ته ٽئي نماز ۾ هٿ ٻڌيندا آهيون، تون ڇڏيندو آهين، دليل ڪهڙو آهي؟ مالڪي مقلد جواب ڏنو، اگر دليل معلوم هجي ها تقليد ڪريان ها. دليل وڃي امام مالڪ کان پڇو، دليل هجي ها تقليد ڇو ڪريان ها؟ ٽئي مقلد خاموش ٿي ويا. حالانڪه اوهان انهن جي عالمن کان پڇي ڏسو، نماز ۾ هٿ ٻڌي ڪري نماز پڙهڻ جا ڪئي دلائل موجود آهن، ليڪن دلائل جي هجڻ جي باوجود به خاموش ٿي ويا. ڇو؟ هنن کي خبر هئي اگر هن مقلد کي اسان دليل جو پابند ڪيو ته سڀاڻي ڪئي حديثون اسان کي مڃڻيون پونديون، اهي اسان جي خلاف آهن. دارالعلوم ديوبند مان هڪڙو رسالو نڪرندو آهي تجلي. هڪ شخص سوال ڪري ٿو، مسئلو پڇي ٿو. مسئلو ڪهڙو آهي؟ نابالغ جي امامت جو. سائل عام مسلمان آهي، ديندار آهي، مطالبو ڪري ٿو مفتي کان ته مسئلو نابالغ جي امامت جو آهي، مون کي قرآن ۽ حديث جي روشني ۾ جواب ڏي. مفتي جواب ڪهڙو ڏي ٿو؟ چوي ٿو، اهو مطالبو ڪرڻ ئي غلط آهي. اهل حديث جي سامهون ايندا آهن، چوندا آهن مرفوع روايت ڏيکاريو، غير معارض هجي، صريح هجي. هي اوهان جو مفتي چوي پيو قرآن ۽ حديث جو مطالبو ڪرڻ ئي غلط آهي. اسان جي لاء دليل فقهاء جا فيصلا ۽ فتوائون، فقهاء جا فيصلا، فقهاء جون فتوائون، قرآن ۽ حديث نه. ڪئي مثال اسان جي سامهون آهن، چند مثال اوهان جي سامهون رکان. نبي عليه الصلوة والسلام جي حديث آهي، سيدنا معاذ رضي الله تعالٰي عنه الله جي پيغمبر جي پويان نماز عشاء پڙهندا هئا، وري پنهنجي قوم کي نماز پڙهائيندا هئا. سيدنا معاذ جي نماز نفل هوندي هئي، قوم جي فرض هوندي هئي. يعني نفل پڙهڻ واري جي پويان انسان فرض نماز پڙهي سگهي ٿو، ليڪن اهو مسئلو فقه حنفي جي خلاف آهي. ملا علي قاري مشڪات جي شرح لکي آهي مرقات، اها حديث ذڪر ڪري ٿو، جواب ڪهڙو ڏئي ٿو؟ وعلي قواعد مذهبنا مشڪل جدا، اسان جي مذهب جي قواعد مطابق هن حديث جو جواب تمام ڏکيو. حديث عمل ڪرڻ جي لاء هوندي آهي، جواب ڏيڻ جي لاء نه، ليڪن مذهب جي خلاف آهي، جواب ڳوليندا. ۽ انور شاهه ڪاشميري پنهنجي ڪتاب فيض الباري ۾ به لکيو، تقي عثماني اها ڳالهه درس ترمذي جي ٻئي جلد ۾ به نقل ڪئي. حديث آئي، چوي ٿو 14 سال آئون جواب ڳوليندو رهيس. حديث عمل ڪرڻ جي لاء ايندي. مؤمن ۽ مسلمان حديث ۾ حيلا ڪري، بهانا ڪري، تاويلون ڪري ٺڪرائيندو ڪونهي. حديث مذهب جي خلاف هئي، هاڻي جواب ڪهڙو ڏيون؟ چوي ٿو 14 سال گذري ويا جواب ڳولڻ ۾. اهو هنن جو مزاج آهي. اهو مزاج حديث قبول ڪري مقلد اهو ممڪن ئي ڪونهي. ڪئي مثال آهن حديث ڪتاب سنن ابي داؤد ۾، ڪتاب الحدود ۾، باب الحڪم من سب النبي صلي الله عليه وسلم ۾ حديث موجود آهي. الله جي پيغمبر جي دور ۾ هڪ صحابي نابين هو، انهي جي هڪ ٻانهي هئي، انهي ٻانهي مان هن کي اولاد هو جنهن کي عربي ۾ ام ولد چوندا آهن. الله جي پيغمبر جي گستاخي ڪري ٿي، نبي عليه السلام جي شان ۾ گهٽ وڌ ڳالهائي ٿي، برداشت ڪرڻ مؤمن جي لاء ممڪن ئي ڪونهي. الله جي پيغمبر جي گستاخي ٿئي، مؤمن کي ڪاوڙ نه ٿئي، صحابي ڪاوڙ ۾ اچي ٿو، انهي ٻانهي کي قتل ڪري ڇڏي ٿو. الله جي پيغمبر جي سامهون مسئلو آيو، نبي عليه السلام فرمائن ٿا ان دمها هدر، انهي جو خون رائگان آهي، ڇو؟ هن مون محمد صلي الله عليه وسلم جي گستاخي ڪئي. الله جي پيغمبر جو گستاخ واجب القتل آهي. ڪئي دلائل موجود آهن، ليڪن فقه حنفي جو مسئلو ڪهڙو آهي؟ اگر ڪو ذمي ڪافر، ذمي ڪافر الله جي پيغمبر جي گستاخي ڪري، انهي جو ذمو به ڪونه ٽٽندو، انهي کي قتل به ڪونه ڪيو ويندو. اها حديث فقه حنفي جي خلاف. ابن نجيم حنفي جنهن کي ابو حنيفه ثاني چون ٿا، انهي جو ڪتاب آهي البحر الرائق، چوي ٿو نعم نفس المؤمن تميل الى قول المخالف في مسألة السب لكن اتباعنا للمذهب واجب، چوي ٿو مؤمن جي دل امام شافعي جي قول ڏانهن مائل آهي، حديث ڏانهن مائل آهي. ڪو بدبخت ڪافر الله جي پيغمبر جي گستاخي ڪري، انهي کي قتل ڪيو ويندو. مؤمن جي دل جي به اها ئي تقاضا آهي، غيرت ايماني جي به اها ئي تقاضا آهي، حديث جو به اهو ئي مسئلو آهي، ليڪن اسين ته مقلد آهيون نه، اسان جي لاء پنهنجي مذهب جي اتباع واجب آهي، بس حديث تي عمل نه ٿئي پرواهه ڪونهي، قرآن جي مخالفت ٿئي پرواهه ڪونهي، مذهب پنهنجو بچائڻو آهي. انهي تقليد هي پاڻ چوندا آهن ته عقيدي ۾ تقليد ڪونه ٿيندي، مسائل منصوصه ۾ تقليد ڪونه ٿيندي، اصول دين ۾ تقليد ڪونه ٿيندي، اجماعي مسئلن ۾ تقليد ڪونه ٿيندي، مسائل منصوصه ۾ تقليد کي هي پاڻ حرام چون ٿا، ليڪن ڪن به مسائل منصوصه ۾ تقليد ٿي. بحث ٿيڻ ئي انهي نقطي تي کپي ته ڇا توهان نص جي باوجود حديث کي مڃو ٿا يا نه؟ ڪئي مثال آهن. قرآن ڪريم ۾ الله رب العالمين رضاعت جو مسئلو بيان ڪيو، والوالدات يرضعن اولادهن حولين ڪاملين، مائون پنهنجي اولاد کي مڪمل 2 سال کير پيارين. قرآن رضاعت جي مدت ٻڌائي 2 سال. ديوبندي شيخ الاسلام شبير احمد عثماني ڪتاب لکيو تفسير عثماني، سوره لقمان جي تفسير ۾ رضاعت جي مسئلي تي بحث ڪري ٿو، چوي ٿو قرآن ۾ واقعي 2 سال آهي، ليڪن امام ابو حنيفه جي فتويٰ اڍائي سال آهي. هڪ طرف قرآن جي آيت آهي، ٻئي طرف امام جو قول آهي. امام صاحب جي فتويٰ اڍائي سال آهي، امام صاحب ڪي پاس ڀي ڪوئي دليل هوگي. ڪوئي دليل هوگي، قرآن جي آيت کان وڌيڪ ڪو دليل ٿي سگهي ٿو؟ حديث کان وڌيڪ ڪو دليل ٿي سگهي ٿو؟ حديث دليل هوندي انهن ڪتابن ۾ جيڪي برباد ٿي ويا، جن جو الله جي زمين تي ڪو وجود ئي ڪونهي. انهي قسم جو مزاج مؤمن جو ڪونه هوندو. الله جي پيغمبر جا آئون توهان جي سامهون صحابه جا مثال ڏئي چڪس. هڪ طرف ابو موسيٰ جي راء عبدالله بن مسعود ٺڪرائي ڇڏي. فرمائي ٿا، اقضي فيها بما قضي النبي صلي الله عليه وسلم، آئون اهو فيصلو ڪندس جيڪو الله جي پيغمبر ڪيو. عبدالله بن عمر جي سامهون مسئلو اچي ٿو حج تمتع جو، الله جي پيغمبر اجازت ڏني، توهان جي والد منع ڪئي. فرمائي ٿا، اامر ابي احق ان يتبع ام امر رسول الله، مون کي ٻڌايو منهنجي پيء جي ڳالهه دين ۾ هلندي يا الله جي پيغمبر جي هلندي؟ دين ۾ الله جي پيغمبر جي ڳالهه هلندي. اسان ڪلمو محمد رسول الله صلي الله عليه وسلم تي پڙهيو، ليڪن ڪلمو الله جي پيغمبر جو. اسان محتاج آهيون امام جي قول جا. فلعنت ربنا اعداد رمل علي من رد قول ابي حنيفه، اسان چئون ٿا فلعنت ربنا اعداد رمل علي من رد قول رسول الله صلي الله عليه وسلم، انهي ماڻهو تي واري جي ذرڙن جيتريون لعنتون هجن جي محمد صلي الله عليه وسلم جي فرمان کي ٺڪرائي ڇڏي. هيڏانهن ڪيئي مثال موجود. ديوبندي شيخ الحديث محمود الحسن ديوبندي، ان جو رسالو آهي تقرير ترمذي، جامع ترمذي جي درسي نسخي جي شروع ۾ ڇپيل آهي. هڪڙو مسئلو بيان ڪري ٿو، الله جي پيغمبر جي حديث آهي، البيعان بالخيار ما لم يتفرقا، ٻه ماڻهو پاڻ ۾ تجارت ڪن ٿا، ڪاروبار ڪن ٿا، اڃا مجلس ختم ڪونه ٿي آهي ته انهن کي سودو واپس ڪرڻ جو اختيار آهي. امام نافع رحمه الله فرمائي ٿو، عبدالله بن عمر جڏهن پسنديده سودو ڪندا هئا، ڄاڻي ڪري بغير ڪنهن وجه جي مجلس ختم ڪندا هئا، ٻاهر هليا ويندا هئا ته سودو پڪو ٿي ويو. ليڪن فقه حنفي جو مسئلو انهي جي خلاف آهي. محمود الحسن ديوبندي ڇا لکي ٿو؟ لکي ٿو، الحق والانصاف ان الترجيح للشافعي في هذه المسألة ونحن مقلدون يجب علينا تقليد امامنا ابي حنيفة. چوي ٿو حق اهو آهي، انصاف به اهو آهي ته انهي مسئلي ۾ امام شافعي جي ڳالهه درست آهي، ليڪن اسان ته مقلد آهيون، اسان حق کي ڪونه ڏسنداسين، اسان انصاف کي ڪونه ڏسنداسين. يجب علينا تقليد امامنا، اسان تي ته بس امام جي تقليد واجب آهي، امام جي تقليد ڪرڻي آهي. حق يا انصاف کي قرآن ۽ حديث جي دلائل کي ڪونه ڏسنداسين. اهو مزاج مومن جو ڪونه هوندو آهي. انهي نوعيت جي تقليد کي خود حنفي علماء به شرڪ چئي چڪا. حنفي علماء سرفراز جو حوالو آئون توهان جي سامهون ذڪر ڪري چڪس ۽ اها ئي وجه هئي جو محدثين جي هڪڙي وڏي جماعت اهڙي نوعيت جي مقلدين جي لاء سخت لفظ استعمال ڪيا. خود حنفي فقيه قاضي ابو زيد الدبوسي انهي جو ڪتاب آهي اصول فقه ۾ تقويم الادله في اصول الفقه، بيروت مان شايع ٿيو. مقلدين جو ذڪر ڪري ٿو، چوي ٿو، فالمقلد في حاصل امره ملحق نفسه بالبهائم في اتباع الاولاد الامهات علي مناهجها بلا تمييز فان الحقه بها ومعه آلة التمييز فالسيف اولي به. چوي ٿو، مقلد نتيجي جي اعتبار سان پاڻ کي جانورن سان ملائي ٿو. جي جانور جو ٻچو ماء جي پويان ڊوڙندو آهي، اهو ئي مقلد جو مزاج آهي. اکيون بند ڪري پنهنجي امام جي پويان هلندو. چوي ٿو، فان الحق نفسه بها لفقده آلة التمييز فمعذور، اگر اکيون بند ڪري انڌي تقليد ڪري ٿو، عقل کان محروم ۽ بيوقوف آهي ته پوء معذور آهي. فيداويٰ ولا يناظر، انهي جو علاج ٿيندو، انهي جو دماغي توازن درست ڪيو ويندو، انهي سان بحث مباحثو ڪونه ٿيندو. هي ڍنڍورا پٽندا آهن موبائل جا، مناظري جا، مناظرو ڪريو، اوهان جو عالم چوي پيو، مقلد مناظري جي صلاحيت ئي ڪونه ٿو رکي، انهي جو دماغي علاج ڪرڻ گهرجي. اگر دلائل جي باوجود به. دلائل جي باوجود به تقليد ڪري ٿو، قاضي ابو زيد چوي ٿو، فالسيف اوليٰ به، انهي جو علاج تلوار، انهي جو علاج تلوار. ۽ مشهور حنفي عالم علامه ابن ابي العز الحنفي رحمه الله عظيم انسان هئا، تقليد جو ڪئي مقامات تي رد ڪيو اٿن، انهي جو پورو ڪتاب آهي ڪتاب الاتباع، ڪتاب الاتباع ۾ لکن ٿا، صفحه نمبر انهي جو 30. لکن ٿا، وطائفة قد غلت في تقليد ابي حنيفة فلم تترك له قولا وانزلوه منزلة الرسول. چوي ٿو هڪڙو گروه آهي اسان جو جن امام ابو حنيفه جي تقليد ۾ غلو ڪيو، حد کان وڌيڪ امام صاحب جو جي تقليد ۾ اچي ويا، ڪو به امام صاحب جو فرمان هنن ڇڏيو ئي ڪونه. وانزلوه منزلة الرسول. امام صاحب کي رسالت جي منصب تي ويهاري ڇڏيائين. رسالت جي منصب تي، اهو ته الله جي پيغمبر جو منصب آهي، نبي جي مخالفت ڪونه ٿيندي، الله جي پيغمبر جي مخالفت حرام آهي، اهڙو ماڻهو پنهنجي ايمان کان به محروم ٿي ويندو آهي، ليڪن هنن عملي طور تي پنهنجي امام کي اهو ئي منصب ڏئي ڇڏيو. آئون چوان ٿو اگر ملعون مرزا کي نبوت جي ڪرسي تي ويهاريو آهي هنن ويهاريو. امامت جي نالي تي نبوت هلي سگهي ٿي ته نبوت جي نالي تي ڇو ڪونه ٿي هلي سگهي؟ الله جا ٻانهو توهان غور ڪيو، توهان امام کي، امتي کي اهو رتبو ڏيو پيا جيڪو نبي جو هو. نبي جي ڳالهه رد ڪونه ٿيندي. ليڪن هي ڇا چون ٿا، امام صاحب جي ڳالهه اسان ڪڏهن به ڪونه ڇڏينداسين، قرآن جي مخالفت ٿئي ٿي وڃي، حديث جي مخالفت ٿئي ٿي وڃي، اهو مؤمن جو مزاج ڪونه هوندو. اهڙي تقليد گمراهي آهي. امام طحاوي حنفي ڇا فرمائين ٿا؟ وهل يقلد الا عصبي او غبي، تقليد اهو ڪندو جيڪو متعصب هجي يا جيڪو بيوقوف هجي، ڪند ذهن هجي، اهو ماڻهو تقليد ڪندو. ڪو به صاحب شعور عقلمند جنهن ۾ الله رب العالمين شعور ڏنو آهي تقليد ڪونه ڪندو. حنفي علماء انهي تقليد جي مخالفت ڪئي ۽ هي ماڻهو جيڪي فروع ۾ تقليد جي ڳالهه ڪن ٿا اهي پاڻ چوندا آهن عقيدي ۾ امام صاحب جي تقليد ڪونه ٿيندي. ڇو ڪونه ٿيندي؟ ڇا امام صاحب جو عقيدو غلط هو؟ امام صاحب جو عقيدو امام ابن ابي العز الحنفي عقيده طحاويه جي شرح ۾ لکن ٿا. سائل پڇي ٿو الله رب العالمين ڪٿي آهي؟ هڪڙو ماڻهو عقيدو رکي ٿو الله هر جڳهه تي عرش تي ڪونهي يا مون کي معلوم ڪونهي الله جو عرش ڪٿي آهي. امام صاحب فرمائن ٿا اهو ماڻهو ڪافر ڪافر دائره اسلام مان خارج آهي. يعني امام ابو حنيفه رحمه الله جو عقيدو الله عرش تي عقيدو امام صاحب جو ڪونه ورتائون ۽ فروعي مسائل ۾ تشهد ۾ ڪو ماڻهو هوا خارج ڪري نماز ٿي ويندي. فروع ۾ امام صاحب جا مسئلا وٺندا، عقيدو ڪونه وٺندا. عقيدي ۾ تقليد ۾ ٽنڊورو پچندا آهن، غير مقلد غير مقلد غير مقلد چئي ڪري اسان تي طنز ڪندا آهن اهل حديث تي. عقيدي ۾ پاڻ غير مقلد، حلال ۽ حرام ۾ پاڻ غير مقلد، مسائل منصوصه ۾ پاڻ غير مقلد، احڪام قطعيه ۾ پاڻ غير مقلد، صرف فروع ۾ تقليد ٿي، صرف فروع ۾. اگر تقليد دين آهي عقيدي ۾ ڇو ڪونه ٿا ڪريو؟ مسائل منصوصه ۾ ڇو ڪونه ٿا ڪريو؟ حرام چئو ٿا ۽ حرام چوڻ جي باوجود به ڪريو ٿا، باوجود به ڪريو ٿا. الله جا ٻانهو هي دين نالو دليل جو آهي، دين نالو ئي تحقيق جو آهي. الله جي دين ۾ اهڙي انڌي تقليد جو ڪو وجود ئي ڪونهي. اسان ڪلمو محمد رسول الله صلي الله عليه وسلم تي پڙهيو آهي ته اسان تي اتباع الله جي ڪتاب قرآن جي آهي، محمد صلي الله عليه وسلم جي فرمان جي آهي. قرآن ۽ حديث کان علاوه ڪنهن امتي جي قول کي حرف آخر سمجهي ڪري ان جي پويان لڳڻ جو الله اسان کي پابند ڪيو ئي ڪونهي. خود شاهه ولي الله لکيو ته انهي تقليد جو آغاز چوٿين صدي ۾ ٿيو. 400 سال الله جي زمين تي انهي جو وجود ئي ڪونه هو. انهي ڪري ڪئي اهل علم انهي تقليد کي بدعت چيو. الله جي دين ۾ انهي جو ڪو وجود ڪونهي. انهي ڪري انهي انڌي تقليد کان پنهنجي دامن کي بچايو. فاسألوا اهل الذڪر ان ڪنتم لا تعلمون علماء کان سوال ڪريو. سوال ڪرڻ تقليد ڪونهي، مغالطو به ناهي. سوال ڪرڻ تقليد آهي، حالانڪه سوال ڪرڻ تقليد ڪونهي. هي خود بينڪاري جا مسائل تقي عثماني کان پڇندا آهن. اگر سوال ڪرڻ تقليد آهي ته توهان ابو حنيفه جا مقلد رهيا ئي ڪونه آهيو، تقي عثماني جا مقلد ٿي ويا. اگر سوال ڪرڻ تقليد آهي، توهان به پنهنجي عالم کان سوال ڪريو ٿا، توهان انهي عالم جا مقلد ٿيا، ابو حنيفه جا مقلد ڪونه ٿيا. الله تعالي حڪم ڏنو آهي فاسالو، اهو نص تي عمل آهي، تقليد هوندي ئي بي دليل آهي، هي ته بادليل شيء آهي، قرآن تي عمل تقليد ڪونه هوندو. ۽ ٻيو مغالطو ڏيندا آهن ڀائي اتباع جو ذڪر آهي قرآن ۾، اتباع ۽ تقليد هڪڙي شيء آهي، حالانڪه اتباع ۽ تقليد ۾ زمين آسمان جو فرق آهي. هي پاڻ چوندا آهن تقليد جاهل جي لاء آهي، ڇا اتباع به جاهل جي لاء آهي؟ ڇا ابو حنيفه کي الله حڪم ڪونه ڏنو اتبعوا ما انزل اليڪم من ربڪم؟ اتباع جو حڪم ته مجتهد جي لاء به آهي. اتباع ۽ تقليد ۾ زمين ۽ آسمان جو فرق آهي. تقليد جو الله جي دين ۾ ڪو وجود ئي ڪونهي، حرام آهي. دلائل جي موجودگي ۾ جهڙي نوعيت جي تقليد ڪن ٿا، جڏهن اهل حديث جي سامهون ايندا آهن انهي تقليد تان ڦري ويندا آهن. هي تقليد ڪن ڪهڙي ٿا؟ قرآن جي مقابلي ۾ حديث جي مقابلي ۾ امام جو فرمان اچي وڃي پوء به قرآن جو انڪار ڪرڻو آهي، حديث جو انڪار ڪرڻو آهي، امام صاحب جي قول کي ڪونهي ڇڏڻو. ليڪن جڏهن اهل حديث جي سامهون ايندا آهن انهي تقليد جي تعريف تان ئي ڦري ويندا آهن. انهي ڪري هڪ مؤمن ۽ مسلمان انهي جي لاء ضروري آهي هو پنهنجو پاڻ کي ڪتاب الله جو پابند بنائي. حديث رسول تي عمل جو پابند بنائي، الله جي ڪتاب قرآن تي عمل ڪري ۽ محمد رسول الله صلي الله عليه وسلم جي فرمان تي عمل ڪري. الله رب العالمين دين وحي الاهي جي صورت ۾ مڪمل ڪري ڇڏيو. وحي قرآن جو نالو آهي ۽ الله جي پيغمبر جي فرمان جو نالو آهي. هر مؤمن ۽ مسلمان انهي تي عمل ڪري. اهل حديث جي دعوت به آهي. اسان ڪڏهن به ڪونه چيو آهي ڪنهن شخصيت جي پويان لڳو، ڪنهن عالم جي پويان لڳو، نه، اتباع ڪريو الله جي ڪتاب قرآن جي ۽ محمد رسول الله صلي الله عليه وسلم جي فرمان جي. اهو ئي دين آهي، انهي ۾ دنيا ۽ آخرت جي ڪاميابي آهي. الله رب العالمين کان دعا آهي الله تعالي اسان کي صحيح معنيٰ ۾ قرآن ۽ حديث تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. اقول قولي هذا استغفر الله لي ولڪم.